زرمبش۔ مارچ 2005 ءِ گپ انت۔ گڑا مئے ہمے گاریں سروکانی کہ ما چے اتاں، خاندان ءِ مردم اتاں، و مئے بی ایس او ءِ سنگتاں فیصلہ کتگ کہ ما نواب صاحب ءَ ہم رویں گندیں، پرچا کہ ما یک سلسلے بندات کتگ کہ چونکہ اے واقعہ بوتا اولی رندے کہ بی ایس او ءِ چیئرمین و بی ایس او ءِ سابقہ چیئرمین و اے دگہ مرکزی کیبنٹ ءِ سنگت چست کنگ بوتگاں۔ ضرورت ہمیش انت کہ ما ہر یک بلوچے کہ آ اے جدوجہد ءِ وڑے نہ وڑے ءَ بہر انت، آئی کرا برویں، کسانیں کمکے و تعاونے بلوٹیں۔ نواب صاحب ءِ پارٹی بلوچ جمہوری وطن پارٹی ات کہ آئی ءِ نائب صدر یکے کراچی واجہ سلیم بلوچ ات کہ آئی ءَ باز شاباش انت کہ اے زمانگ ءَ ہمے کہ ہرچی کمپینز بوتگ ات مارا مدد کتگ۔ گڑا آئی ءَ کسے نواب صاحب ءِ کرا ہمے ریکویسٹ کتگ و آئی ءَ گوشتگ شاید شما بیائے۔ ما اپریل ءِ ماہ 2005 ءَ کہ استیں ما نواب صاحب ءِ کرا ڈیرہ بگٹی ءَ شتیں و ہمے روچ ءَ کہ مئے آئی گوں ملاقات بوتگ، ہمے روچ ءَ یک پریس کانفرنسے ہم دیگ ءَ انت کہ پاکستانی کہ سیاستکار ہستاں، یک وفدے نواب صاحب ءِ گوما ملاقات ءَ اتکگ۔ کہ آیانی توکا من ءَ یات بیت کہ تہمیلہ سلطانہ و شاید حسین سید دگہ بازیں مردمے ہوار ات۔ گڑا ما ہم موجود اتیں آ پریس کانفرنس ءَ۔ پریس کانفرنس ءَ نواب صاحب ءِ باری کہ ہبر ات، گڑا نواب صاحب ءَ گوشت کہ ما باز جہد کتا اے ریاست ءِ ہمراہی ءَ یک گامے دیما کنزتگیں کہ بلکیں پہ ما جاہے نہ جاہے راہے گشی مئے قوم ءِ، مئے راج ءِ کہ ہما حق و حقوق است، آئی ءِ پجار کہ استیں، پر آئی ءَ چیزے بلکیں بہ بی۔ بلے نوں وقت پجیگ ءَ ما اے گپ ءَ سرپد بوتگیں۔ یات بہ بی کہ اے ٹائم ءَ 17 مارچ ءِ واقعہ بوتگ ءُ بازیں بے گناہے پاکستانی لشکر ءَ وتی بمب ءُ توپانی ذریعہ شہید کتگ ءُ پدا آئی ءَ را نواب صاحب ءَ یک دوزیہ ہم پیش کتگ ءُ شاہ خالد ءِ واقعہ ءِ سرا کہ ہما ریپسٹ پاکستانی کیپٹن ءِ ڈیرہ بگٹی ءَ کہ آئی ءَ یک زالبولے ڈاکٹرے کہ آئی جند ءِ کرا کارا بی و آئی ءَ ریپ کا۔ ڈیمانڈ ہمیش ات کہ نواب صاحب ءِ کہ اے ریپسٹ ءَ، اے زناکار ءَ بغیر سزا بدیے۔ بلے آ زالبول چما نہ ایں، چمے قوما نہ ایں، بلے مئے زمین ءَ نشتہ، مئے میار ایں۔ و آئی گوما اے ناانصافی بوتا، باید ایں درندہ گرگ بہ بی و آئی ءَ را سزا دیگ بہ بی و آ زالبول ءِ گوما انصاف کنگ بہ بی۔ بلے چونکہ چوش نہ بوت، آئی ءِ ری ایکشن ءَ پاکستان ءَ نواب صاحب ءِ لوگ ءَ، نواب صاحب ءِ کہ لوگ ءِ چپ و چاگرد ءَ کہ ہرچی آئی ءِ قبیلہ ءِ مردم نشتگ اتاں، آیانی سرا بمباری کت و شہید کتاں، 57 شہید بوت۔ گڑا پریس کانفرنس ءَ نواب صاحب ءَ ہمے گوشت کہ اے ملک پاکستان نظریہ ضرورت ءِ تحت ءَ جوڑ بوتا۔ تو ایشی ءَ را شما، آئی ءَ اشارہ کت ہمے مشاہد حسین سید، تہمینہ دولتانہ، ہمیشانی نیمگا کہ اے نظریہ ضرورت ءِ تحت ءَ انگریزاں جوڑ کتا و شما ایشی ءَ نظریہ ضرورت ءِ تحت ءَ چلائینگا ئے، بلکیں چیزی وقت انگہ بہ چلائینے۔ بلے راستی ایش انت کہ اے ملک نظریہ ضرورت ءِ تحت ءَ انچو پروشیت ہم ہلاس بیت و دیما نہ روت۔ نوں مرچی کہ استیں اے ہبر وقت پجیگ ءَ ثابت بوتا کہ ہما نظریہ ءِ تحت ءَ کہ پاکستان ءَ لوٹتگ کہ بلوچ راج ءِ سروک و بلوچ قومی تحریک ءَ گوں بندوکیں ہرچی کہ مئے جہدکار استاں، آیاں چست کنت و اغوا کن یا آیانی سرا بمب و ٹوپ گواری و آیاں شہید کن، آیاں معلوم ہم نہ بیت چہ کجا اے بمب اتکنت و آیاں لگتاں و بلکیں تحریک ختم بیت۔ بلے مرچی 14 سال گوزگا رند ہم نواب صاحب بلوچ راج ءِ سینگ ءَ زندگ انت۔ آئی ءَ ہر سال ما یات کنیں و دگہ 1000 سال بگوزی، وھدے کہ قوم اگاں سرپ پش کپت، گار نہ بوت، گڑا نواب صاحب ءِ اے قربانی ہم دائم یات کنگ بنت۔ ما اے گپ ءَ متفق آں کہ اے ملک نظریہ ءِ ضرورت ءِ تحت ءَ دیراں رو نہ کن۔ اے ملک مثال ہما یک بلڈنگ ء گائیں کہ وہدے آئی میعاد پورا بی یا کولیپس بی۔ ہسٹری سکیں بے رحمیں چیزے۔ آئی ء مستر مستریں طاقت دیستا، مستر مستریں طاقتانی پرشگ دیستا۔ سکندر اعظم چہ گریس ء چست بی جنان کن داں کہ بلوچستان ء و سنٹرل ایشیا ء ایدگہ ملکاں روت و یک بلائیں امپائرے جوڑ کن کہ انسانی ہسٹری ء مستریں امپائرے۔ بلے تاریخ ء ثابت کو کہ آ ہوں امپائر دیراں جلت نہ کن، وقت تے کہ آئی میعاد ہلاس بی، انچو رومن امپائر، انچو سویت یونین۔ منی ہیالا اے بلائیں قوتانی دیما پاکستان انچو کہ بلائیں بستارے نیست۔ و پدا پاکستان نظریہ ء گوتے تحت جوڑ بوتا۔ لہتے مقصدانی واسطہ جوڑ کنگ بوتا۔ عالمی طاقتاں جوڑ کتا، آیاں ضرورت بوتا سویت یونین ء دیما دارگ ء واسطہ۔ روچ پہ روچ ما گندگائیں کہ مئے سرا ظلم و زیادتی ء باوجود ہمے تحریک توانا تر بوان ایں۔ وڑے نہ وڑے ء دیما کنزان ایں، ہلاس بوان نہ ایں، ختم بوان نہ ایں۔ ہر وڑیں جبر ما دیستا، مئے مردم جنگ بیتگاں، مئے سروک جنگ بیتگاں، مئے انٹلیکچوئل جنگ بیتگاں، مئے کستے طالب علم، ہما مردم، مئے زالبول کہ آیاں گوں تحریک ء واسطہ نہ بوتا، ہم ریاست ء اے بربریت ء آماچ بوتگاں۔ بلے انگا اے جنز زندگ ایں۔ دومی نیمگ ء ما گندیں کہ پاکستان ء کہ ہما سالمیت ایں کہ آ گوشاں کہ ما جوڑ کتا یا اسلامی ملک وغیرہ، آ روچ پہ روچ کم بوان ایں، ہلاس بوان ایں۔ دنیا ء توکا آئی ارزشت ختم بوان ایں۔ ہما فلسفہ کہ آئی ء لوٹ ء پدا پاکستان جوڑ بوتگا، آ ہم نوں مزید پاکستان ء سنبھالت نہ کن، پرچا کہ سویت یونین نیست ایں۔ پاکستان یک انچیں ریاستے جوڑ بوتا، یک انچیں دہشت گرد ریاستے جوڑ بوتا کہ آئی ء نہ صرف بلوچ، سندھی، پشتون و ایدگہ کہ اقلیت استاں پاکستان ء توکا آیانی زندگی عذاب کتا، بلکہ کش و کر ء ملک ہم چہ پاکستان ء اے ناشریاں، اے دہشت گردیاں نہ رکتا۔ افغانستان کہ یک تاریخی ملکی بوتا، مرچی اودا انسٹیبلٹی نے، اسٹیبلٹی نے، انسٹیبلٹی ایں، تو گندے کہ کیوس ایں، ملک کی تباہ ایں، برباد ایں۔ و اے ذمہ دار درائیں دنیا زان کہ پاکستان ایں۔ انچو ہندوستان پریشان ایں، مرچاں ایران و ایدگہ دمگ ہم پاکستان ء بدمعاشیاں چہ پریشان ایں۔ نوں اے گپ ثابت ایں کہ پاکستان چوشیں ملکے نہ ایں کہ آ دائم ء بجلی و ہمے پروپیگنڈا کہ اے ملک ء گوما مڑگ یا اے ملک ء دیما اوشتگ یا اے ملک ء چیلنج کنگ، اے بیوقوفی اے، یا کہ ہما مردماں اے گپ جتا کہ سنگ و سر میڑینگ، سنگ و سر میڑینگ نہ باں۔ و بلوچ کہ کجام وڑے ء جدوجہد کنگ ء انت، آ پاکستان سنگے و آئی ء گوما سر ء میڑینگ ء مثال ء انت۔ تو اے جدوجہد توری آ کستیں آزادی ء نام ء بہ بی یا کہ بلوچستان ء وشیں زندگی ء نام ء سرا بہ بی یا بلوچستان ء تعلیم ء نام ء سرا بہ بی، فیزیبل نہ انت۔ ہمینچو مارا رسگ ء، ہمینچو مردم گزارہ بکناں، مردم بنندی۔ مارا دیں کہ پاکستان ء تباہالی ء، پاکستان ء تہاریں مستقبل ء کہ ذکر ء کنیں، مردم گوشاں کہ شما مردماناں بیوقوف جوڑ کنگ ء، شما اے نازاکیں نوجواناں برگ و جنائینگ و ہوشارینگ ء۔ اولی گپ ایش انت کہ اے مسئلہ فیزیبلٹی ء نہ انت۔ پاکستان چو سنگ ء بہ بی، سنگ ء نہ، چو تلار ء کوہ ء محکم بہ بی، بلے جد و جہد کنگ کپی، پرچا کہ اے جد و جہد مئے قومی وقار ء جیڑہ انت، مئے ڈگنیٹی ء مسئلہ انت۔ پاکستان ستر زوراور انت، بلے زوراور انت۔ وھدے یک پیر مردے کہ سجیں زندگی ء سیاست کن و یک کیپٹن حمادے کہ رو یک زالبولے ریپ کن و آئی ء را سزا دات نہ کن، آ ریئیکشن ء کہ استیں وتی مردماں زوری کوہ ء رو۔ آ ملک ء توکا صرف یک قسمے ء زندگ بوت کن، ہمیشی کہ تو وتی بلوچیت ء گار بکنے، وتی چماں جہل بجنے و بے حیال بے۔ منی خیال ء نواب خیر بخش مری ء، نواب اکبر خان بگٹی ء بغیر نواب خیر بخش مری ء و دانکہ کہ استیں غلام محمد ء و رضا جہانگیر ء بیا، ہچ چوشیں بلوچے نیست کہ آ وتی سرا پہ بے حیائی جہل بکن۔ پمشکا پہ بلوچ ءِ حقانی واسطہ، توری تئی آزادی ءِ حق بہ بی، توری تئی تعلیم ءِ حق بہ بی، توری تئی صحت ءِ حق بہ بی، یا توری تئی یک بلوچے ءِ حیثیت ءَ وقار ءِ گوما زندگ کنگ ءِ حق بہ بی، ترا مزاحمت کنگ کپی۔ کجام ہم کجام نہ وڑے ءَ تو مزاحمت کنے۔ آئی ءِ کسے اگاں جد و جہدے کن، کسے اگاں نعرہ جنت، اگاں کسے یک پوسٹے ہم نبشتہ کن، یا کسے تہنا کہ استیں یک پوسٹے شیئر ہم کن، مرچی کہ سوشل میڈیا ءِ زمانگ ءَ، یا کہ اے وڑیں دیوانے کہ بہر زوری ہم ما سرپد باں کہ اے جد و جہد ءِ دیما برگ ءِ واسطہ یک کنٹریبیوشنے و ایشی ءَ بلوچ دیان بکن، پرچا کہ، و دومی گپ اش انت کہ تو اگاں ہچ مگوشے ہم، اے ریاست ءِ دستا تو آماچ بئے وڑے نہ وڑے ءَ۔ یا و ایش انت کہ ایشی ءَ یک پنجاب ءَ یا بنو ءَ چہ اتکگیں یک فوجی ءِ ری ایکشن ءَ وتی نفرت ءِ بنیاد ءَ کہ باگے توک ءَ دور کن و شہید حیات بلوچ ءِ ڈولیں ورنائے آئی مات پتانی دیما گیپت و آئی مات ءِ گشان آئی ءِ چہ سرا دور کن و آئی ءَ زوریت و حیات ءِ چماں بندی و آئی مات پتانی دیما بے رحمی ءَ بے دردی ءَ گوں کشی۔ انچو کہ حکیم جان ءَ گوشتگ کہ اے ڈولیں ہزار واقعہ کہ دیما نیاتکگ انت، بلے ایشیں کہ ریاست وتی ظلم و جبر ءِ ہما اسٹیج ءَ اتکا سریں کہ آئی ءِ کستیں بلوچ ءِ گوما دشمنی، بلوچ ءِ گوما نفرت ءِ کساس ہم ودتا۔ پمشکا ہما کارے کہ ساری ءَ شپ ءِ نیما کتا ءُ لوگے ءَ شتا، نوجوان چست کتا، اغوا کتا و کوہے ءِ دامن ءَ برتا کشتگے، آئی ءَ نوں کستیں نیش رودینتا، کانٹ رودینتا۔ نوں آئی کارا کستیں سارے عام بازار ءَ ہم کتا، بے گناہیں نوجوانے ءَ جنت وتی نفرت ءَ درگ کشی۔ پمشکا بلوچ پولیٹیکل ہسٹری ءِ توکا اولی رند ایں ما گندگا ایں کہ اے ڈولیں واقعاتانی سرا برمش بہ بی یا حیات بلوچ بہ بی، یک انچیں موومنٹ چست بوتا کہ انتہائی آرگنائزڈ، آ ریئیکشنری نہ ایں، چو کہ نواب اکبر خان بگٹی ءِ و شہید غلام محمد و ایدگہ سنگتانی بابت ءَ، شہادت ءَ رند کہ بوتگ، یک ریئیکشنری کہ چیزی وقت ءَ رند کہ است، آئی وڑ برجا نہ بوتگ، بلے مرچی کہ است یک آرگنائزڈ موومنٹ تو گندگا ئے۔ و برمش ءِ واقعہ کہ است ہما ٹریگر ات، ہما تئی کیٹلسٹ ات کہ آئی ءَ بلوچ سیاست بدل کو۔ اے گپ شمارا یات بہ بی کہ بلوچ سیاست برمش ءِ واقعہ ءَ رند و حیات ءِ واقعہ ءَ رند آ سیاست نہ ایں کہ ما شما جیڑتا۔ و ہر ہما مردم کہ آ کموکے باز اسکیپٹیکل بوتگ کہ بلکیں اے وڑ نہ بی، جد و جہد دیما نہ رو، آ گپ راست نہ ایں، پرچا کہ مرچی بلوچ نوجوانانی تہا، بلوچ مہلوک ءِ تہا یک انچیں اویئرنیسے اتکا کہ آ زان کہ اے ریاست مئے زمین ءَ نشتہ، گوں وتی فوجیاں، گوں وتی ڈیتھ اسکواڈاں، گوں وتی مقامی سیاسی دزدلکاں، آیانی زندگی ءِ واستہ یک تباہ کنیں نشانی، آیانی زندگی یک شریں انسانی حیثیت ءَ، یک شریں بلوچی حیثیت ءَ برجاہ نہ بیت دانکہ اے فورسز ہستاں۔ پمشکا کستیں ما گندیں کہ مند ءَ بگر دانکہ ڈیرہ غازی خان ءَ بلوچ آرگنائزیں اندازے ءَ اے وڑیں واقعاتانی سرا وتی رد عمل ءَ پولیٹیکل اندازے ءَ پیش دار۔ مئے واستہ الم ایں، باز رندا حالات وت چیزاں ہمے وڑ جوڑ کناں کہ لیڈرشپ ءَ را ضرورت بی کہ ہما حساب ءَ برو گوں۔ ما منیں کہ چہ ما باز ردی بوتا۔ ما منیں کہ مئے توکا کہ استیں انچیں نظریہ اتکگاں، انچیں یک سخت گیری، یک انچیں عدم برداشتے اتکا کہ آئی وجہ چہ ما یک جاگہ نہ بوتگیں، ما ہر وقت یک دومی ءَ گوں اڑوک بوتگیں۔ بلے مرچی ہسٹری ءَ، مرچی واقعات ءَ و مرچی عام مخلوق ءَ کہ یک آرگینک موومنٹ بلوچستان چست بوتا، آئی یک تچکیں پیغامے بلوچ راج ءِ درہیں پارٹیاں، انکلوڈنگ بی این ایم، بی آر پی و دگہ درہیں پارٹی بہ بنت، آیاں یک پیغامے داتا کہ شمارا یک جاگہ بوگی ایں۔ شما اگاں کستیں یک حکمت عملی ءِ تحت ءَ گراؤنڈ ءَ موجود نہ ئے، اگاں شمئے موجودگی ہلاس ایں ہم، بلے موومنٹ پیداک بی۔ و اگاں اے ساعتاں ہم ما نہ گوشیں کہ یک باقاعدہ اتحادے بہ بی۔ ہمے کستیں یک نیچرل کہ موومنٹ چست بوتا، باید ہمیش کہ ما آئی ءَ را بغیر چہ اختلافاں، بغیر چہ تنظیمی تعصباں، بغیر چہ وتی کسے وہم و گماناں، وتی اڑ و کڑاں سپورٹ بکنیں۔ اگاں یک اسٹوڈنٹے جنگ بوتا، وتی تعلیمی مسئلہ ءِ سرا کستیں، تعلیمی یک ایشو ے کہ ادارہ ءَ گوں بندوک بوتا، جنگ بوتا، آئی واسطہ ہم پاد بیاں گوشت۔ اگاں جاگہے یا شازیہ خالدے ریپ کنگ بی، آئی واسطہ ہم گوشت۔ و اگاں جاگہے یا کلثوم یا دزے لوگا دور کا ریاست سرپرستی یا ڈیتھ اسکواڈ یا گوں بندوکیں، آئی واسطہ ہم ریئیکشن پیش بدارے۔ و اگاں جاگہے یا ملک ناز و برمش ڈیتھ اسکواڈانی آماچ بی، و اودا اے مچاریں کہ اے موومنٹ ءَ کئے دیما برگا ایں، چونیں مردمے دیما برگا ایں، اے کایاں کئے نیاں، مارا سپورٹ کنگ کپی۔ پرچا کہ ہر کجا کہ ریاستی بربریت کہ اودا کہ استیں ما وتی سیاست ءَ بایدیں یک کر بکنیں۔ تو اگاں اودا ما وتی سیاست یک کر نہ کو، گڑا مارا چہ مستریں منافق نہ، گڑا ما اے روچاں کہ کائیں شہیداں یات کنیں، بزاں ما دروگ بندگا ایں۔ شمئے منتوار۔ زرمبش۔